نادتن رب العالمين قرآنك الفاظ دبن وناداهما ربهما اور الفاظ تیج نوئی ربن فتلقا فتلقا آدم من ربه کلمات کلمات اے پاک رب العالمین بگوش چان نا فرمانی اندر گرفتار بگوش سوئی مشکلات اس من گرفتار تنا دت ربس ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين الله اكبر کیا بولوں دبن ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا مرشدنا هادينا محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الكتاب كتاب الله وأبذل الهدي هدي محمد رسول الله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يقول الله تعالى وتبارك في الفرقان المجيد والقرآن العظيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا سألك عبادي عني فإني قريب
أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. وقال رسول الله صلى الله عليه وسلم الدعاء هو العبادة. وقال عليه الصلاة والسلام إن ربكم حي كريم يستحي من عبده إذا رفع يديه إليه أن يردهما صفرا. أو كما قال عليه الصلاة والسلام اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا يا رحمن ارحم حالنا اللهم ارحمنا قبل الموت وارحمنا عند الموت وارحمنا بعد الموت يا غفار اغفر ذنوبنا اللهم اغفر لنا قبل الموت واغفر لنا عند الموت واغفر لنا بعد الموت اللهم حاسبنا حسابا يسيرا اللهم أجرني من النار اللهم إني أسألك درجات الأولى من الجنة ونعوذ بك من النار رب ارحمهما كما ربياني صغيرا اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب النار ومن فتنة المحيا والممات اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين وذلل الشرك والمشركين اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. تمام قسم الحمد والثناء تعريف الله رب العالمين اس سارے کائنات خالق مالک مدبر قار ساز ان سندن اسماء و صفتن اندر حی قیوم یم ذات اس متعلق قرآن مجید جو تعارف دیون لا تأخذه سنة ولا نوم اشی اقرار کرن کسون حقیقی معبود حقیقی الہ چو فقط ذات پاک حضرت اللہ پانی مجلس متبرک مقدس بنان خطر اللہ تعالیٰ سندن حمدہن سنہن تو تعریفن سود بے شمار درود السلام اوش انسان مجلسن طرف برزات اقدس و اطہر جناب سید المرسلین خاتم النبیین رحمت للعالمین پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم صلی وسلم علی حبیب المصطفی وعلی آلہ وصحبہ اجمعین حمد سنات درود سلام پات ماہ مبارکت ماہ رحمت کی رات پات شوال کس ریت سندر پانی لمحات یت مز ایسی نفلی شین روزن ہن تعلیم و تربیت لب مز شی ذات مقدسن نش صلی اللہ علیہ وسلم یت ماہ شوال کس گڑی کس یت خطبہ جمعہ سندر
معزز پنن مسلمان بائن بروکن قرآن سورة البقرہ اکت شیشی تم آئے تلاوت کیا کورمے آج زنت کورمے کیا یم سات پتم رتس اندر پن لمحات گزارن یہ زنت کہ ماہ رمضان کے روز فرض اور اللہ رب العالمین یتس یم روز فرض کرم آیت بینات س یعنی یت جائے ماہ رمضان ماہ سیام امک فرضیت اعلان کورمت رب العالمین کتب علیکم السیام ونت احکام رمضان مسائل ماہ سیام تعلیم ماہ سیام تربیت ماہ رمضان یت جائے رب العالمین سورة البقرہ سندر ذکر کورمت تمن آیات بینات تو تمن آیات مقدسن اندر منزس یہ آئے یعنی گڑت ماہ رمضان ذکر کورمت رب العالمین یا ایہا الذین آمنو کتب علیکم السیام پچن ون شہر رمضان الذی انزل فیہ القرآن پچ ربن ون وإذا یہ آئے مبارک یل یہ آئے اختتام گسن رب العالمین چو بے کرم سیام ذکر اہل لکم لیلت السیام الرفث الى نساء یعنی گڑ ماہ رمضان ذکر پتہ یہ آئے مقدس ام پت بے ماہ رمضان ذکر یم سوچ یہ آئے ہچناور یت رمضان تہ لمحات چو گزارن یہ کیا گول چو تہ ہچناور یہ کم کنج تربیت چو تہ کرن یہ کم کل وبداؤن تر تعلیم چو دیون تی یہ کیا چو ونن کہ تہن اعتقاد کیا گز آس یہ ہچناون کہ روز ہم تی رب سند رضا خاطر رب سندس رب سندس سکمس تعمیل کرت ہم روز تی تھائیو تی شو معلوم سو رب العالمین تہذن آہٹن تہند دلکن کروٹن تہند دلکن اشارن تہند خیالاتن تہند سوچس تہند فکر تہند تت آواز یس نہ کن بوزن تیتشو سماعت کرن ذات پاک حضرت اللہ یم تے روز رب سند رضا خاطر تھام چاہسو یت متعلق ربن اس دتمت نبی علیہ الصلوۃ والسلام اس اعلان کرم روز چ رب سند رضا خاطر اور رب چ دپن یمن ہند اجر تی دی پانے رب العالمین انشاءاللہ تعالی کرن ست اجر اس امیدوار تم کس رحمت اس کرن اس امیدوار سگو یہ ماہ سیام پت سین عید خوشی مناؤن پت بیس رب العالمین سنس گرس اندر جمع تو رب چو دبن سیام سیامس قدر دانو وَإِذَا سَالَكَ عِبَادِي اے میانو بندو یمس رب العالمینس رضا خاطر یم سنگ حکمس تعمیل کرن خاطر یم سنگ خوشنودی خاطر یم سنگس فرضس تعمیل کر روز تی تھو وی چوس رب دپن وإذا سالق عبادی انی فإنی قریب یل تی میمس رب العالمینس یل تو امس متعلق
سوال کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوال کرن والن دیو تو ہی جواب تمن دی جواب پانے رب العالمین انی فانی قریب تمن چھپانے رب العالمین ونن انی فانی قریب پنس علمس پنس قدرتس پنس سماعتس پنس بصارت کس بنیادس پہ ات قدرتس پہ چھو تمن بندن نزدیک پانے رب العالمین تمن چنت منج میور سارن تمن چنت ہر سارن تمن چنت آلونن وول سارن تمن چنت درواز تراون وول سارن تمن چنت گوڑ سفر خطر ساری تمن چنت بدل کے ساری تمن چھ نزدیک منج میار بغوری تمن چھ نزدیک چپڑوش بغوری تمن چھ نزدیک درواز بغوری رب العالمین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبن اجیب دعوت دعائے اداد آن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجابت قبول چکرن پرت منگن والی سن منگن یل منگی سپانے در دربار حضرت اللہ بی بوزیم اجیب دعوت دائی اداد آن قبول چکرن پرت درخواست کرن وال سن درخواست مگر یل سپن درخواست آئے یل سپن حلم داری فقط در دربار حضرت اللہ فل یستجیبو لی ولیومنو بی اللہ اکبر اللہ فل یستجیبو ولیومنو بی لعلہم یرشدون بس منگن والس اعتقاد تھاون کہ تمہیں چھو میونی یوت مانن اور میوت پڑی مانن یعنی تمہیں گز دل دپن دعا قبول کرن وال چھو فقط ذات پاک حضرت اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گام پیٹ اومد ابن کثیر انمد گام پیٹ اومد صاحبہ جوہتا حتی حض رب شاہ قریب تیل چو لوت لوتی وانن رب شاہ دور تیل چو زور زور وانن جبریل آوید سالق عبادی یہ چھا سوال کرن توی مگر ویم دیو توی جواب ویدی رب جواب انی فا انی قریب عجیب دعوت دائی ادھا دغان مطلب گو مفہوم گو منگن والی الاتداری اتدارن والا گزنائیون منگن والا گزنائیون پرن والا گزنائیون رجوع کرن والا گزنائیون یل سم منگی تن سم منگن کر قبول رب العالمین یا رسول اللہ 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 اکبر ان اللہ ان ربکم حی کریم ان پچ رسول کریم فرماؤں لگا وندت نبی رحمت دبن چھ وچا پائے تو ایک کوشش نہ دیو تو چھ پتہ وے تو کوشش یو آلو دیو تو چھ پائے تو کوشش یو دپن ولیو مگیو تمس متعلق زونی جو دل تو جو ات اعتقاد اس پر ان ربکم حی کریم حی کریم اللہ رب العالمین اس متعلق تہند رب یعنی منگن والو تہند رب چھو حی کریم یستحیی من عبده اللہ رب العالمین تم سات شرم تمس بندس یعنی تمس متعلق تمس شرم گسن اذا رفع یدیہ الیہ
ییلی یہ کر چھ شرم گژھان کر چھ شرم گژھان ییلی یہ بند اللہ رب العالمین ات چھ تلن ییلی رب العالمین چھ دپن یا قادی الاجل ییلی رب العالمین چھ دپن یا دافی البلیات ییلی رب العالمین چھ دپن یا ذا الجلال والاکرام ییلی رب العالمین چھ دپن یا حی یا قیوم یا منان یا حنان یا منان ییلی رب العالمین چھ دپن یا شافی الامراض پروردگار عالمین چھ مند چھن امس اذا ان یردہ صفرا اللہ رب العالمین چھ مند سبدان کیوں وہیں کیا کرن خلیت ایم سن حلم چوئے میں ساتھ برن رب العالمین ربا سوئن حاجت کر رہا سوئن مشکل تکر آسا بند سنج فریاد بوزن کائنات کن خدا بند سنج فریاد بوزن کائنات کن خدا دل رچن پج پوٹ زانن کائنات کن خدا رب از کر سو انتحاجت راوا از کر سو ان مشکل آسان از کر اس خوشی عطا از کر اس مسرت عطا از کر سانن مالن ماجن مغفرت حضر بیمارن کر شبا گوئی بیمارن کر شبا رب واریا اس غمگین نیاز واریا ایمن مول اس گزرے تمن اندر شس پانی اخ ہمشیر یس رات گئی عیز دو مال تس مول پتہ ودان بڑھوس نا فون دمس کر مول حالانکہ عید خوشی عید دہ گام یہ دت بیا غلط اس غلط کات دت سٹھا محبوب سید الشہداء حضرت حمزہ رضی اللہ تعالی یہندس شہادت اس پر اوش ہو رسول رحمتن صلی اللہ علیہ وسلم سٹھا محبوب پنن اولاد قاسم ابراہیم علیہ الصلات والسلام سٹھا پانے وہ چشمان مبارک اوش دین دنیا مزنیر مگر عید دو منون غم رسول رحمتن صلی اللہ علیہ وسلم عید دو ولگ نے اے میں چھ نچو موم ہے ایسے چھ نچو جدا گم عید دو ولگ نے یارن اے آز مناون خوشی آز چھ غم یہ می وری اے چھ سید الشہداء حمزہ رضی اللہ تعالی عنہ گزرے ہم آشا وقت فرمود آز چھ عید آز چھ خوشی لہذا یہ لمحہ خوشی اندر گزارن تو گزارن اجازت دیوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انسان چھ فطرتن کمزور پیون چھ یار رب العالمین ایمن مول ماج گزرے میں تمن کر قبر پر نور ربا یہ ہم شیر اس فتح قدل ربا امسنس میں تی او سباب سب نچو ازان ربا قبر کر جس پر نور قبر بنا جائے جنت جائے ات سوئی بیت مین کرہ نماز یمو دویمیز دو دو پک ایسا چھ خوشی مگر مول چھ توت یاد پیوان تتندر حادی صاحب غلام نبی ندام ابن باب صاحب تو باقی واریا رب العالمین سر نکر قبر پر نور سانن مال ماج انسان سانن اقارب انسان سانن دوست انسان یم پریشانی مز ربا تہذ پریشانی کر دور رب چی ونن بند سنج فریاد بوزن کائنات کن خدا دل رچن پج پج زانن کائنات کن خدا کس پتھر بمتن تلا تھد یر گمتن بٹ انن کس کرا مشکل آسان کائنات کن خدا
تُہ آزی بوز کیا کس کرا مشکل آسان کائنات کن خدا اگر تو ونو بد آیت کر ون تنا اس دپو تو ایت مشکل کشا چ ذات پاک حضرت اہن یہ چھنا عجیب کر یہ کون مولی صاحب بے آمن کی ہے میں چن کتھ ہے یت جموں کشمیر یس جموں کشمیر مولوی سٹاٹس دیت مولوی خاندان سدید مولوی خاندان یت سرس جموں کشمیر اندر سوری علم تمن سارے اندر اکس وکار تہذی زبان تھو تمو تیوت وکار عالم دنیا اندر یہاں صرف کشمیر میں نہیں عالم دنیا من ترو تمو پن زبان ہند چھاپ یل تمو کوشر پاٹ کر قرآن مجید تفسیر یہ کیا لکٹ منت کا یہ سے پنی مادر زبان چھ مادر زبان اللہ اکبر نہیں سمجھو عربی اوس مادر زبان رسول کریم علیہ الصلوۃ والسلام اللہ رب العالمین کر عربی پاٹی قرآن مجید نازل تو یہ مادر زبان عربی یہ کر ربن تیز پسند ات من کرن قرآن مجید نازل اور اللہ رب العالمین سن شکر اور قبر کرن پر نور قبر بنائن مسرت خوشی جائے وعید کشمیرس مولوی محمد یوسف شاہ علیہ رحمہ و رحمت الواسعہ قبر کرنس پر نور یم سات تم سون سون ٹوب شبرو تم کر ات قرآن مجید اکی ذات چیز کیا ہے ہمارے پاس ہم نے اس قرآن کی کیا خدمت کی ہے یہ چھ خدمت یت خدمت اس اندر تم ونکن ونن چھ تھکن چھ سانہ گر یہ سعودی عربن فخر سان چھپت سانن گرن گرن واتنو بیان قرآن کوشر زبان پہ نبر کن مارکیٹس من تشر پہ تک ترجمہ اس پانس وقت نہیں تھی پوز خبر میون ما گھ مشکل تہ اچھا پانس وتھان کوشر تس کیا کور زبان تم تھو سی زبان یہ زندہ الحمد للہ اور اتنے وی کتا ونو یہ مولوی مساجد من مولوی امچ سہ وت اہج محنت سمی ون بچار پوز کار دے قبرستان گھن جائز حیا قبرستان قبرن پہ گھن جائز یہ اسلام ہچن مگر قبر ولس منگ نہ جائز کی پتہ پتہ ریت روٹک سیام ات س لہذا مے سوچ سیام پتہ ہمارا اعتقاد کیا ہونا چاہیے کس کر مشکل کمس منگو کمس منگو اول العظم پیغمبرو یل تمن مشکلات مصیبت آئے یل تم مشکلات انت ای گٹن مز پسے یل تمو رب العالمین سندس فرمانس رب سنس جتمن سے ٹریکس تو وچ پیٹ کھور ڈلو انہوں نے کیا کیا ربن دبنا پیغمبران ادام چ نمون آس تو تمو کیا کر قرآن مجید اشناون بمون میں بدل دے لیے کھولو قرآن مجید اتو بھاگ چو کائناتس قرآن مجید چو ہوا کلام اللہ یہ چھ رب سن کلام لا یاتیہ الباطل اد گس نہ باطل داخل دوچن یین بے طرف یین بت یین یا بے طرف یین کین گس نہ داخل داخل کیا کائنات گسن جمع کن تام بچار تی ون آو ژتجی سور کرو نبر ون سی کہ ساری قرآن مجید تنگن تھی بند تھو
يلوكسينن مزرب العالمينن پننكو قار بندن يتو سينس مز قريت رب العالمينن يلنزول كن رسول كريم صلى الله عليه وسلم اتقر يهي قرآن کھولو تو يتربن دب لا ذلك الكتاب لا لا ريب فيه هو تو يلي قرآن پرو ينتو دبو آشا يا ناشا ينتو دبو خبر پتا شا چنو اچمو تو ينتو دبو هاي يتي كتابا نانا تو يدب جو ذلك الكتاب لا ريب فيه يجس كتاب يشكوك شبات ونشباك ويليوه قرآن مجيد بران قرآن اشناون يلي يلي رب العالمين سن برگزید بند يلي يلي رب العالمين سن توٹ بند كائنات عظيم المنتمر تم بند تي كن کمزوری مند گرفتار تل تل سور دمو پنن مشکلات نحل پنن مسائل نحل تناد جتو دردر باری حضرت اللہ قرآن مجید اشناون يل بادم يل باب آدم علیہ السلام والسلام شیطانن بہکو غلطی من دو گرفتار ناد تو رب العالمین ناد تو رب العالمین قرآن ایک الفاظ دبن وانا داہما ربهما اور الفاظ تیچ نوی ربن فتلقا فتلقا آدم من ربه کلمات كلمات اي باق رب العالمين بغوش جان نا فرمانی اندر گرفتا بغوش وي مشکلات اس من گرفتا تناد تو ربس ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين الله اكبر کیا بولوں دبن ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين يتم مين يتم فارسي پڑھول کے مطابق دم کریما ببخشائی برحال ما کریما ببخشائی برحال ما کی ہستم اسرے کمند ہوا رب العالمين اي سون حال وشت اش مغفرة بخشش کرن والي اش از جي دنیا کس حرسس دنیا کیو حوسو تا حرسو چو رزو گھنڈنائے میں مگر ندار میں غیر از فریاد رس ومن میں یہ پرس کا ناظر مول وزین کیا اس کر ان ٹھیک ممکن چ میون مول آسے ممکن چ غیر مسلم کیا نہیں ہوتا ہے بہت سارے ایسے یم غیر مسلم اس تم بنے مسلمان تمن دیوا پا میں ان کے استل کر ان اسلام جو اشنا واریا صحاب بے شمار صحاب ایمن مول کفرس پر گزرے اور ہمیں پتا ہے نا ابو عبیدہ بن جرہ سے پوچھو رضی اللہ تعالیٰ جس نے میدان کارزار میں اپنی تلوار سے اپنے باپ کی گردن اڑا دی لا تجدو قوم یؤمنون باللہ اس وقت کن سات امیق شرح تا امیق تفسیر انشاءاللہ تعالیٰ ات آئیس پر تم تل پنن تلوار سے پنن مول سنس گردن میدان کارزار اس مزدور
تیل دیما ابو عبیدہ بن جرح اس پنام دفع زیر مول کیا اسی کارا سو اسی کافر اچھن جواب ہی کار ایزا پا یوئی ندار میں غیر از فریاد رس آئے رب العالمین سب گور چن کا فریاد بوزن ہو تو ای آ سیارا خطا بخش بس اے رب العالمین سب گور چن کا بنا بخشن ہو سب گور چن کا خطا معاف کرن ہو آز کر یا جماعت از گنا معاف آز کر اے سوری گنا معاف آز کر رحمت اس میدوار گوڑیوں کوئی بابا آدم علیہ السلام تو سرا ترائیو دو چو قرآن مجید کھولو سورہ صافات رب العالمین دپن گوڑی تارو وَإِنَّيُو نُسَ الْمُرْسَلِ وَإِنَّيُو نَسُ يُو نُسَ لَمِنَ الْمُرْسَلِ یم سود روب دپن بوا کاون ہو یم تو دپو سو سور گر یم تو دپو خبر زان ہو نا گڑ دی و تار رب العالمین بے شک اوس یونس مرسل و اندر یل چی یہ قرآن بوزنا ہے تت مز ون جی من و ان یونس لمن المرسلین یم سنوا کاون ہو سو یونس اوس مرسل و اندر یا رسول اللہ اذا ابقا الی الفلک المشہور ونہزی من یواقا ونہزی من یہ تمسنی لمحاتن ہن ذکر یل سب بستی من آو چلت تو گو اتنائی اندر سوار ات کشتی اندر سوار یا رسول اللہ تم دے پیاؤ قوم سے تو مون ہوئی ما استان صورت صورت تم سوس ربس پرار تم دب قوم اس تو رٹ موئی عذاب اس گرفتار لہذا بھو بچاو پان پیغمبر چنا حسن نیرون یوتان اجازت دیا ذات پاک حضرت تم چنا حسن نیر نشنی زیوٹ واقع ونن بہران ای ونی نو قوم از یو تو ربن دو سو کیا ازرا چمو سی مینس اجازت اس پرار امیس پیو یاد مگر یو از نائی خود متہم سات یو از نائی خود متہ چوی یاد سارنی تو چوی بوزو مت قرآن مجید بن فساهم فکان من المدینین فکان فساهم فکان من المدہنین یلی ناو گئی وی آت سمندر چل لہرن گرفتار ناو چلاون وی دسکریت کستان چو رب سل بھاگی اومد کستان چو غلط کری تومد کمزوری کری تومد حیثو اگر نائی مزنے بر نیری گمان چو نائی وی بچن اما ساری گئی اتفاق قرآن دوزی کرو ساری گئی اتفاق یہ دبن چیر تراؤ چیر ترائک ایدراؤ چیرن من یونس علیہ السلام مگر یونس چو اسیر یونس چو خوبصورت نند بور کیا جو ربن چنا دبت ربن چنا اعلان کرمت کیا لمن المرسلی ربن چنا دبن جی نند بول یا رسول اللہ عملو کو دبن نند بول یہ نواند ایس ادریا وستراو ننو کرو چیر نائی کر قرآن دوزی بید راو یو ای تری ملٹی دبن تری ملٹی راو لوک چپان وی کت کرنی یونس علیہ السلام تجھ وقت سین سمندرس گوڑ آئی دبن فلتقمہ الہود گوڑ آئی امننگ لو یونس علیہ السلام اب یونس علیہ السلام از برون چوالیا
اول العظم مرتبن انبیاء کرامن قبر یونس علیہ الصلات والسلام چھ تم قبیل من یم قبیل پیغمبران نظام چھ گزرے میں یونس علیہ الصلات والسلام اس برو چنو علیہ الصلات والسلام چھ دنیا من درومت اما مشکل اس پھسو یونس گوڑ گاڑ اندر چھ یونس حاجت چھس مشکل چھس ائی گڑ منز پھسو اس گاڑ ہن ائی گڑ بے گئے اس روز سن ائی گڑ بے گئے اس سمندر ائی گڑ اما یونس علیہ الصلات والسلام چنا دیول قرآن مجید دبل فنادا فی الظلمات فنادا فی الظلمات ونیو سال قبر والس دنات ونیو سال مولس کرنالو ونیو سال پترس کرنالو ونیو سال نو علیہ الصلات والسلام اس کرنالو کیا اس قدر تحت اولیاء کرام یہ تسنو علیہ الصلات والسلام سننا مبارک کیا اس قدر تم سات یہ تسنا واسے یوسف علیہ الصلات والسلام سن باب صاحب یعقوب علیہ الصلات والسلام کیا یہ ذہن نا واسط پیون یاد کیا یوں تو ستل علم کمزور یونس علیہ الصلات والسلام تمس پیون تمس پیون نو سننا یا تمس کیا ج پیون یا رب سد بنا چی جن رب العالمین تھی ہوں قبر وال منگ تھی ہوں دعا رب سندس مخلوقس کن کر تھی ہوں مخلوقس ربس منگت بلکہ منگن کمس منگن رب العالمین کیا یہ منگ منگ کرن وولس رب العالمین محمد رسول اللہ اوے قرآن مجید سلام فنادى في الظلمات اللہ الا انت سبحانك انی كنت من الظالمين ام ذکرت دپن اللہ الا اللہ انت سبحانك انی كنت من الظالمين اللہ اکبر بس کرم ونے توب صد بار سبخش میں یا الہی کرم ونے توب صد بار سبخش میں یا الہی غفلات گوز بیدار سبخش میں یا الہی قرآن مجید سورہ صافات کی آیت پر چھنا وقت کام آس رب العالمین دب یا یونس علیہ الصلات والسلام دتنا فاستجبنا له اکرس قبول رب العالمین اکرس من من قبول رب العالمین ونجیناہ من الغم اللہ اکبر اللہ اکبر ونجیناہ من الغم نہیں دے سکتا ہے آپ کو غموں سے نجات کوئی نہیں دعا قبول کرنے والا اللہ کے بغیر کوئی نہیں استجاب کرنے والا اللہ کے بغیر کوئی ہے نہیں پکار سننے والا اللہ کے بغیر کوئی ہے جب آپ غیب سے کسی کو پکارو گے تو صرف اللہ یہ غیب کی آواز سننے والا ہے اور جو یہ پکارتا ہے اس کے لیے مثال ہے یعنی یونس علیہ الصلوۃ والسلام اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین رب العالمین اند قرآن فاستجبنا فاستجبنا میں کر قبول میں کر استجاب سدس منگنس وین منگنس یوت ون جینا ہوں من الغم امی غم منکر آزاد رب العالمین
امی مشکل منز کر آزاد پروردگار عالمینن ربا یتھے پٹھ کرن یہ جماعت گمو نش آزاد یہ جماعت کرن پریشانی نش آزاد کیا پروردگار عالمین یو صرف یونس علیہ الصلوۃ والسلام سیوت ون کن یتھے ات دارت میون جگر میون کرہن ماز میون مسلمان بوئے یا یتھے میون علی محمد جگر یا تو کرہن ماز یوسا امسیوت جن یچو اسوین کن بوزن تو ونن والنتی رب العالمین دپن وکدالک ننجل مؤمنین وکدالک ننجل مؤمنین یتھے پٹھ چھ یلتی مومن پکار یلتی مومن نادی یلتی ایمان وال پروردگار انسان پار کرن تمن ساری نیت یتھے پٹ گمو نش نجات رب العالمین ربا استید گمو نش نجات ازدید مشکلات نش نجات ازدید پریشانی نش آزاد مگر کمز دی رب العالمین دپر وقال ربکم ادعونی استجب لکم ہیو لوکو مگر پتا چاو کمز کل دی نجات سوئی مصر پس ناچ دیون ان الذين يستكبرون عن عبادتي يم تكبر كرن امي مغني نش يم غورن مانگن يم غور مابودان باطلن كن ات دور دعا مانگن سيدخلون جهنم داخرين ان قریب آشت من لاکھ کامیابی کمن رب دپن وعیدہ سالق عبادی انی فانی قریب اجیب دعوت دائی ادادان فلیستجیبو لی ولیومنو بی لعلہم یرشدون واخر دعوانا الحمدللہ